اڄ والا مشاعرہ انتہائی کامیاب مشاعرہ گزرے۔ تساں انتہائی اچھے طریقے نال شعراء کوں سماعت فرمائے وے اور ایویں سݨݨ دا انداز ہوندے۔ میں بلا تاخیر جناب قربان کلاچی سئیں کوں دعوت ݙیندا پیاں۔ تساں انتہائی توجہ نال سماعت فرمیسو۔ تاڑیاں، ہک دفعہ زوردار تاڑیاں دا استقبال کرو۔ دوستو، السلام علیکم۔ ہک قطعہ سماعت فرماؤ۔ حیاتی او حشر کیتن، حشر دی ڳالھ بھل ڳئی ہے۔ حیاتی او حشر کیتن، حشر دی ڳالھ بھل ڳئی ہے۔ خداوندا ساݙے کولوں ٻیا برداشت نئیں تھیندی۔ کلتھوں کر کٹھے ٹکڑے ٻیٹھی ہک ماء پٹیندی ہئی۔ میکوں آہدن ایہے چا ونڄ، مکمل لاش نئیں تھیندی۔ حیاتی نال اݨ بݨ رہ ڳئی ہے۔ اہیں جھیڑے دے وچ جیندے ودے ہیں۔ ساݙیاں سوچاں ہݨپ کھادی ویندا ہے۔ زلہل دا زہر وی پیندے ودے ہیں۔ اساں تفریق توں باقی بچے ہیں۔ اڄاں تقسیم تہوں تھیندے ودے ہیں۔ اور نمازیں زنگ نئیں دھوتا دلیں دا، عقیدے ہیٹھ لتڑیندے ودے ہیں۔ مہربانی۔ نمازیں زنگ نئیں دھوتا دلیں دا، عقیدے ہیٹھ لتڑیندے ودے ہیں۔ مسیتیں وچ مساواتاں نی ملدیاں، فقط فتوے اتے بہتان رہ ڳئے۔ اے بھوئیں بندیں دی ملکیت ہے ساری، خدا سئیں دا فقط اسمان رہ ڳئے۔ اور طبقات دے وچ تقسیم جو تھئے، انسان دی عظمت گھٹ تھی ڳئی۔ طبقات دے وچ تقسیم جو تھئے، انسان دی عظمت گھٹ تھی ڳئی۔ او سجدہ کر ول سئیں نئیں تھئے، سجدے دی ریت الٹ تھی ڳئی۔ ہا کن دا کھیل خلیفے دا، کمزور تے آ کے کٹ تھی ڳئی۔ کہیں حال حیاتی راس نی آئی، تیݙی آس تے عمراں چٹ تھی ڳئی۔ تیݙے گھر دا پتھر چمدیں ہوئیں خلقت دے دھکے جھل آئے ہیں۔ کعبے دا بند دروازہ ہا، اساں دھاہیں پھیر تے ول آئے ہیں۔ اور کمزور جو ہیں، کمزور جو ہیں، ہر طاقتور ساکوں اپݨے در سجدے کروائے۔ کہیں مسجد وچ سجدے کروائے، کہیں سݙ مندر سجدے کروائے۔ تیݙا آسرا ہا، ہائی تݙ تیݙی، تیں اپݨے گھر سجدے کروائے۔ ساکوں حور قصور دی لوڑ نہ ہئی، تیݙی بھاہ دے ݙر سجدے کروائے۔ ٻہوں مد گزری، ساݙے اندر دا انسان الاوݨ بند کر ڳئے۔ میں سجدے ݙے ودا جسم بچائے، میݙے سجدے ݙیکھ کے او مر ڳئے۔ مہربانی۔